ولأول مرة نقول هذا ما أشعر به، أحس به، لأول مرة أخاف من فرنسا في المعركة اللي رايحين نفتحوها معاها، اللي هي معركة الذاكرة. أنا أخشى أن تغلبنا فرنسا. هل سمعتم أن الأمير عبد القادر كان حركي في يوم من الأيام؟ ما كانش. هل الأمير عبد القادر، اقرأوا هذا الكتاب، عنوانه Les grands soldats de l'Algérie، يعني جنود الكبار نتاع فرنسا في الجزائر، بيجو، كافينياك، روفيغو، كذا كذا. والامير عبد القادر من جنود فرنسا. كيف ينظر الجزائريون الى الامير عبد القادر عندما يعلمون انه جندي من جنود حركي، انه حركي مع حركي واحد اخر؟ كاين حركي الوحيد اللي عطاته فرنسا grade général هو هذا، وهذا خذات من فرنسا، عطاته شارع، اسم شارع في الجزائر العاصمة. ها هذا مصطفى بن اسماعيل، مصطفى بن اسماعيل جينيرال، اول واخر جينيرال في عهد فرنسا.